ایمان والو، آ سݨو، سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر جب حضور دے غلام آئے، خالق کائنات نے فرمایا، سوہݨیا، میں رب آپ اعلان پیا کرینا، عام کائنی آں، لوکاں دی نگاہ دے اندر تاں عام ہوسن، کوئی امیری غریبی دی قید لیندا پئے، کوئی رنگ روپ دی قید پیا لیندے، کوئی قد و قامت دی قید پیا لیندے، لیکن آؤ میں رب اعلان پیا کرینا کیا؟ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى۔ خالق کائنات نے فرمایا، ایہے لوگ جنہاں دے دل دی جانچ پڑتال جو کیتی ہے، تقوے دے علاوہ ٻئی کوئی چیز نظر نہیں آئی۔ اللہ رب کعبہ دی قسم، تقوی خالی نماز دا نام نہیں، تقوی خالی روزے دا نام نہیں، تقوی میاں سونا نوائی دا نام نہیں، تقوی حج اماماں دا نام نہیں، تقوی اماماں دا نام نہیں، تقوی ہے تاں رب رسول دی محبت دا نام ہے۔ جیندے دل دے اندر خوف خدا موجود ہے اور حضور دی کامل اتباع موجود ہے، او بندہ متقی پارسا ہو ڳیا۔ اگر دل دے کہیں کونے دے اندر، دل دی چار دیواری دے اندر اگر علی دا بغض آ ڳیا، ہزار نمازاں پڑھدا رہ ونڄے، اتھ کیا حرمین دے اندر عبادات کریندا رہ ونڄے، خدا دی قسم متقی اور پارسا نہیں بݨ سڳدا، بلکہ دل چاہندے اللہ دے پاک نبی دا فرمان سݨاواں۔ سبق حاصل کرو، سبق۔ انسان سوہݨے علی دی محبت دی صدا بلند کرے اور سوہݨے ابو بکر دے نال کاوڑ کرے، خدا دی قسم ایمان دی حویلی وچوں نکل ڳیا، ایمان دی سلطنت وچوں نکل ڳیا۔ ایویں کوئی بندہ ابو بکر نال پیار کرے اور علی سئیں دے نال بغض رکھے، او بھی محبت دی دنیا وچوں خارج ہو ڳیا۔ اللہ دے پاک نبی دا فرمان ہے، لا يجتمع حب علي وبغض أبي بكر وعمر في قلب مؤمن۔ سوہݨے پاک نبی نے فرمایا، ہک دل دے اندر میرے علی دا پیار موجود ہووے، ٻئے دل دے اندر میرے ابو بکر دا بغض موجود ہووے، میرے عمر دا بغض موجود ہووے، حضور نے فرمایا، اے مومن نہیں ہو سڳدا، اے پہلے درجے دا بے ایمان ہو ڳیا۔ مومن تاں او ہے جیڑھا علی دے نال پیار کرے تے علی دے سارے یاراں نال پیار کرے۔ اور لوکو معلوم ہویا، اے محبت جو ݙیہدا، او تو رب دا گواہی آ ویندی کیا؟ فرمایا، رحماء بينهم تراهم ركعا سجدا۔ خالق کائنات نے فرمایا، آپس دے اندر بڑی محبت کرین، کھنڈ تے کھیر، جیویں میاں کھنڈ کھیر مل ونڄن، دودھ خشک ہو سڳدے، میاں چینی کولوں جدا نہیں ہو سڳدا، کھویا تاں بݨ سڳدے، مگر دودھ اور چینی جدا نہیں ہو سڳدے۔ بلا تفصیل و بلا تشبیہ، میں حدیث پاک دا مطالعہ کرینا، ابو بکر علی دے نال، علی سوہݨا ابو بکر نال پیار کریندے، عمر او جوان ہے، او حضور دے شہزادے نال پیار کرے، علی دے نال پیار کرے۔ دل چاہندے مدینے دا حال سݨاواں۔ کیا بات ہے، بہت خوب، بہت خوب۔ محبت دے حال۔ کیا بات ہے۔ لمحہ فکریہ ہے، میں اپݨی قوم کوں پیغام ݙیوݨا چاہنا۔ رب رسول دی محبت دا واسطہ ݙے کے میں نوجواناں دی خدمت وچ عرض کریساں۔ اے محرم الحرام شریف دا مہینہ ہے، آخری عشرہ چلدا پئے۔ تقریباً 98، 99%، 99% آپ لوگوں نے اکثر علماء کرام کول شہادت سݨی ہوسی۔ کملا، شہادت بعد وچ ہے، پہلے میرے حسین دی سیرت موجود ہے۔ 56 سالہ زندگی میرے حسین دی ہے۔ جمنا ہو ڳیا، ولادت باسعادت ہو ڳئی، کرامات بیان ہو ڳیا، اور اوندے بعد کربلا آ ڳیا۔ وچ درمیان دی جیڑھی زندگی ہے کملا، اے کیڑھے پاسے ویسی؟ حسینی او بݨ سڳدے، علی والا او بݨ سڳدے، جیندے کردار وچ علی دا کردار موجود ہووے اور جیندی زندگی وچ حسین دا فلسفہ موجود ہووے۔ جب تک انسان دی زندگی دے اندر حسینی فلسفہ موجود نہ ہووے، او کݙہیں اپݨے آپ کوں حسینی نہ کہواوے، کیونکہ حسینی او ہوندے جیندی اکھ وچ غیرت ہووے، جیندی زبان محبت اور شائستگی موجود ہووے۔ مبارک، میں حسینی ہو ڳیا، میں علی والا ہو ڳیا۔ اپݨے ڈیرے تے ٻہہ کے شراب پیوے، بھنگ رگڑ کے پیوے، ایسے ملنگ بݨ ڳیا علی دا۔ آکھے میں حسینی، میں علی والا۔ خدا دی قسم، میرے علی دے ناں کوں دھبا نہ لا، میرے حسین دے ناں کوں دھبا نہ لا۔ میرے حسین دا او ہے جئیں اپݨے نانے دے دین کوں پالݨ دی خاطر اپݨے خون دے نال کربلا کوں آباد کر چھوڑے۔ کملا، توں عجیب حسینی ہے۔ اذان سݨ کے رب دے گھر چ آوݨا گوارا نہیں لڳیندا۔ توں آہدے کہ میں حسینی بݨ ڳیا، میں علی والا بݨ ڳیا۔ او کملا، تیکوں آپ دی ساری نسبتاں یاد رہ ڳیاں۔ کݙی اپݨے آپ کوں ذرا صدیقی بھی بݨا کے ݙیکھ نا، کݙی فاروقی بݨا کے ݙیکھ، کݙی عثمانی بݨا کے ݙیکھ، کݙی علوی بݨا کے ݙیکھ، کݙی اپݨے آپ کوں ہستی حسینی بݨا کے ݙیکھ۔ کردار دے اندر جب تک انہاں مقدس لوگاں دے کردار دی خوشبو نہ آندی ہووے، اے نہ کݙی کامل مومن ہو سڳدے، نہ رب دا مقبول بندہ ہو سڳدے۔ رب دا مقبول بندہ بھی اس ویلے بݨسی اور ہستی حسینی بھی اس ویلے بݨسی جب انسان دے کردار حضور دی سنت دی خوشبو ہوندی ہوسی۔ محبت دی دلیل پیش کراں۔ ݙیکھو، تہاݙے میرے علاقے چ کوئی جھڳڑا ہو ونڄے، کوئی مسئلہ کھڑا ہو ونڄے، کوئی پرابلم کریئیٹ ہو ونڄے، تو اݙو فریق، اݙو فریق، فریقین جمع ہو ڳئے، درمیان ثالث آ ڳیا، فیصلہ کریندے، گواہی طلب کریندے کہ فلاں دی گواہی گھن کے آؤ، امام صاحب دی گواہی، مرشد کریم دی گواہی، اگر اے گواہی ݙے ݙیون، اساں معاملہ رفع دفع کریسوں۔ مرشد دی گواہی آ ونڄے، لوگ گردن جھکا ونڄن، دشمن اپݨی چھاتی نال چھاتی ملا ونڄے، دشمنیاں ختم، مخالفت ختم، عداوت ختم، دل وچ پیار آ ونڄے، کیونکہ مرشد دی گواہی جو آ ڳئی ہے، مرشد دا پیغام جو آ ڳئے۔ او کملا، اتھ کن عام انسان واسطے مرشد دا پیغام آ ونڄے، انسان اپݨا دل جھکا ونڄے، گردن جھکا ونڄے۔ او کملا، کیوں توں اے ٹر ٹر کریندے؟ اے تاں او لوگ ہن، خدا دی قسم، جنہاں دی محبت دا گواہ خود خدا آپ ہے، انہاں دے پیار دا گواہ خود خدا آپ ہے۔ اللہ ایویں نہیں آکھے کہ رحماء بینہم، آپس وچ کھنڈ تے کھیر ہن، رحم دل ہن، بڑی محبت کریندے۔ ایہا وجہ ہے کہ جناب حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جب علی دے کول آوے نا، آپ بار بار علی سئیں دے چہرے کوں ݙیکھدے رہ ویندے، بار بار علی دا دیدار کریندے۔ ہک ݙینہہ جناب حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نے عرض کیتی، ابا جی حضور، اگر محسوس نہ کرو تو ہک عرض کراں۔ جی بیٹا، پچھو، کیا پچھݨا چاہندی ہو؟ تو حضرت اماں عائشہ صدیقہ نے عرض کیتی، ابا جی، وجہ کیا ہے؟ جب آپ علی دے کول ٻہندے وے یا علی آپ دے کول آندے، آپ بار بار علی دے چہرے دا دیدار کریندے وے، تو صدیق مسکرا کے آپ نے فرمایا، بیٹی، تیکوں پتہ کائنی، علی او ہے جیندے چہرے کوں ݙیکھݨ وی عبادت ہے۔